الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أحوى سنقرئك فلا تنسى إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. هل أتاك حديث الغاشية وجوه يومئذ خاشعة عاملة ناصبة تصلى نارا حامية تسقى من عين آنية ليس لهم طعام إلا من ضريع لا يسمن ولا يغني من جوع
قرية لا تسمع فيها لاغية فيها عين جارية فيها سرر مرفوعة وأكواب موضوعة ونمارق مصفوفة وزرابي مبثوثة أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت فذكر إنما أنت مذكر لست عليهم بمسيطر إلا من تولى وكفر فيعذبه الله العذاب الأكبر إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد الحمد لله الحمد لله الملك العظيم الذي تنزه في ملكه عن الأعضاد والأنداد وتعالى عن الشريك والشبيه والوزير والنظير والصاحبة والوالد والأولاد وتفرد في وحدانيته عن الأنصار والأصهار والأعوان والأعزاب قدر الشهور والدهور والأيام والأعوام والمواسم والأعياد فسبحانه من إله تعالى في ملكه واقتدر الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد وأشهد أن لا إله إلا الله شهادة حتمها على العباد وختمها على أهل العناد وأطفأ بنورها نار الهاوية يوم المعاد واستوفى بها مهر الجنة ممن أراد فهي دار النعيم المقيم الأكبر
الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. وأشهد أن سيدنا محمدا المنتخب من خاص خواص العباد والمخصوص بالشفاعة العظمى على رؤوسه الأشهاد أرسله الله تعالى رحمة للعباد صلى الله عليه وعلى آله الأمجاد. ما تمايلت الأشجار في الأسحار والطير غرد وأزهر. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. أيها الناس، إن الله تعالى دعاكم إلى دار كرامته وخصكم بهدايته ورحمته، فاعبدوه ووحدوه في كل وقت توحيدا، واشكروه إذ جعل لكم هذا اليوم عيدا يا له من عيد، ختم به شهر الصيام لتعظيمه، وافتتح به أشهر الحج لتكريمه. فيا فوز من شهر فيه بالتوبة حسام اليقين وانتظى. فقد قال صلى الله عليه وسلم: من صام رمضان إيمانا واحتسابا كان كفارة لما مضى، فمن صامه أعتق رقبته من الموبقات وحرر. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. فطهروا الصيام بزكاة الفطر من غير عبث، فإن زكاة الفطر طهرة للصائم من اللغو والرفث. وقد قال الله تعالى: قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. وفي بعض الأخبار: إذا كان يوم فطر الأزهر يطلع الله كان على كافة الأنام وينشر رحمته، فتعم الخاص والعام، ويباهي ملائكته فيقول: يا ملائكتي عبادي وإمائي اقضوا فريضتي عليهم، ثم خرجوا يعجون في الدعاء وعزتي وجلالي وكرمي وعلوي وارتفاع مكاني لأجيبنهم. فيقول: ارجعوا قد غفرت لكم وبدلت سيئاتكم حسنات، فيرجعون مغفورا لهم. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. اللهم كما افتتحت أعمالنا بفاتحة الكتاب وافتتحت صدورنا لنوره الأزهر، نسألك بخاتم أنبيائك حسن الختام والتزمخ بمسكه الأظفر. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. تقبل الله منا ومنكم، فهو الخبير بما أبطل العبد وما أظهر. واستغفر الله العظيم لي ولكم ولسائر المسلمين والمسلمات، فإنه أكرم من صفح وعفا وغفر. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. الحمد لله الذي جمل العيد بالسرور وألزم عباده شكره، وكمله بضيافة المؤمنين، وحرم صومه وأوجب فطره، وزعف فيه مواهب الإنعام على العالمين. وأشهد أن لا إله إلا الله مفيض الإحسان والنعم، وأشهد أن سيدنا ومولانا محمد رسول الله سيد العرب والعجم. واعلموا أن الله تعالى صلى على نبيه قديما، فقال: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا وحبيبنا محمد وآله وصحبه وأزواجه ومن تبعهم بإحسان رضي الله عنهم وعنا أجمعين. قال النبي صلى الله عليه وسلم: أرحم أمتي بأمتي أبو بكر الصديق رضي الله تعالى عنه، وأشدهم في أمر الله عمر، وأصدقهم حياء عثمان، وأقضاهم علي، وأعلمهم بالحلال والحرام معاذ بن جبل، وأمين هذه الأمة أبو عبيدة بن الجراح، وفاطمة سيدة نساء أهل الجنة، والحسن والحسين سيدا شباب أهل الجنة، وحمزة أسد الله وأسد رسوله. اللهم اغفر للعباس وولده مغفرة
ظاهرة وباطنة لا تغادر ذنبا. الله في أصحابي لا تتخذوهم غرضا من بعدي، فمن أحبهم فبحبي أحبهم، ومن أبغضهم فببغضي أبغضهم. اللهم اجعل بفضلك هذا البلد آمنا مطمئنا، وارفع اللهم بغتك وغضبك عنا، ولا تسلط علينا من لا يرحمنا، ووفقنا وأمراءنا لما تحب وترضى من القول والفعل والعمل والنية والهدى، إنك على كل شيء قدير. اللهم انصر الإسلام والمسلمين، اللهم انصر الإسلام والمسلمين، اللهم انصر إخواننا في فلسطين، اللهم انصر إخواننا المرابطين في فلسطين، وانصر على عدوك وعدوهم. اللهم عليك باليهود، اللهم أهلك الظالمين بالظالمين. اللهم انصر إخواننا في المسجد الأقصى، اللهم انصر إخواننا في المسجد الأقصى. اللهم كن عونا ونصيرا، استنصروك يا الله فانصروهم. اللهم أصلح أحوال المسلمين في فلسطين، اللهم أصلح أحوال المسلمين في فلسطين وفي كل مكان يا ذا الجلال والإكرام. اللهم اجعل مملكة باكستان باقية قائمة على سنن المصطفى وشعائر الإسلام، واحفظها من الشرور والفتن ما ظهر منها وما بطن، بما شئت وكيف شئت ومن حيث شئت ومن أين شئت، فإنه لا حول ولا قوة إلا بك، ولا ملجأ منك إلا إليك. عباد الله رحمكم الله، إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي، أعظكم لعلكم تذكرون. اذكروا الله يذكركم، ولذكر الله تعالى أعلى وأجل وأتم وأهم وأعز وأكبر، والله يعلم ما تصنعون. دعاء فرمائیے. اللهم أنت السلام ومنك السلام، تبارك ربنا وتعاليت ذا الجلال والإكرام. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. یا اللہ ہم سب کی جانب سے نماز عید الفطر کی ادائیگی قبول فرما. اے اللہ ہمارے روزوں کو، تراویح کو، صدقات کو، خیرات کو، قرآن کریم کی تلاوتوں کو اپنی بارگاہ میں شرف قبولیت نصیب فرما. بتقاض بشری ہے اللہ رمضان مبارک کے مہینے میں جو ہم سے سستی، غفلتیں اور کوتاہیاں ہوئی ہے، اللہ اپنے فضل سے معاف فرما. اے اللہ تو معافی کو پسند فرماتا ہے. اے اللہ تو اپنی علوی جان کی قسم کھاتا ہے. اے اللہ علو شان کی قسم کھاتا ہے. اے اللہ تو اپنے مومنین پر بڑا کریم ہے. اور حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتی ہے کہ مجھے نبی علیہ السلام نے فرمایا کہ جب تم لیلۃ القدر کو پالو تو یہ دعا پڑھو، اللہم انک عفو تحب العفو فاعف عنا، کہ اے اللہ تو معافی کو پسند فرماتا ہے. یہ پورا مجمع ہے اللہ معافی کے طلبگار ہے، اپنے فضل سے معاف فرما دیجیے. اے اللہ جو غلطی کوتاہی سستی ہوئی اللہ اپنے فضل سے معاف فرما دیجیے. اے اللہ تمام حاضرین مجلس کے صغیر اور کبیرہ گناہوں کو معاف فرما. یا اللہ ہمارے تمام گناہ معاف فرما، صغیر اور کبیرہ گناہوں کو معاف فرما، اور آنے والی زندگیوں میں ہر قسم کے گناہوں سے بچتے ہوئے ہمیں اپنی زندگی گزارنے کی توفیق نصیب فرما. یا اللہ تمام حاضرین مجلس کے جو بیمار ہیں، گھروں میں ہے، ہسپتالوں میں ہے، مومنین ہے، مومنات ہے، مسلمین ہے، مسلمات ہے، تمام بیماروں کو صحت و عافیت نصیب فرما، شفاء کاملہ عاجلہ مستمرہ نصیب فرما. یا اللہ جو مسلمان پریشان حال ہے، جہاں بھی پریشان حال ہے، اللہ سب کی پریشانیاں دور فرما. بالخصوص فلسطین میں ہماری مائیں، بہنیں، بھائی اے اللہ پریشان حال ہے، اللہ ان کے حال پہ رحم فرما دیجیے. اے اللہ غیب کے خزانوں سے ان کے اوپر رحم فرما دیجیے، اور تمام عالم اسلام کو متحد ہونے کی توفیق نصیب فرما دیجیے. یا اللہ تمام عالم اسلام کو اتحاد نصیب فرما، اتفاق نصیب فرما، استحکام نصیب فرما. وطن عزیز پاکستان کو استحکام نصیب فرما. یا اللہ ہر قسم کے اندرونی بیرونی شرور اور فتنوں سے ہمارے وطن کے چھپے چھپے کی حفاظت فرما. اے اللہ اس کے سرحدوں کی حفاظت فرما، اس کے سرحدات کی حفاظت کرنے والوں کی حفاظت فرما، اس کے نظریاتی سرحدات کی حفاظت کرنے والے علماء کرام کی حفاظت فرما، جغرافیائی سرحدات کی حفاظت کرنے والے افواج پاکستان کی حفاظت فرما. یا اللہ ہر قسم کی اندرونی بیرونی شرور فتن سے اس کی حفاظت فرما. دہشت گردی کی لعنت کا خاتمہ فرما. اے اللہ دہشت گردی کی لعنت کا خاتمہ پوری دنیا سے ختم فرما دیجیے. اے اللہ پوری دنیا میں انسانیت کو انسانیت کا احترام کی توفیق نصیب فرما.
آج سب سے زیادہ انسانیت کا اگر کوئی دشمن ہے تو یہی انسان بنا ہوا ہے. اللہ اس انسان کو عقل سلیم نصیب فرما, پوری دنیا سے دہشت گردی کی لعنت کا خاتمہ فرما, پوری دنیا میں امن کی ہوائیں چلا دیجیے. اے اللہ پوری دنیا میں بسنے والے انسانوں کی حفاظت فرما, بالخصوص پوری دنیا میں جہاں بھی مسلمان آباد ہے سب کی جان مال عزت و آبرو کی حفاظت فرما. اللہم انصر الاسلام والمسلمین, اللہم اعز الاسلام والمسلمین. اے اللہ ہمارے جتنے بھی عزیز و اقربا اب تک اس دنیا سے رخصت ہو چکے ہیں, میرے والد محترم, یا اللہ سب کی کامل بخشش فرما. اللہ سب کے لیے آخرت کی منزلیں آسان فرما, قبر کی منزلیں ان کے لیے آسان فرما, حشر کی منزلیں ان کے لیے آسان فرما. نبی کریم صلی اللہ علیہ وسلم کی شفاعت انہیں نصیب فرما. اے اللہ ہمیں موت کی تیاری کی توفیق نصیب فرما, قبر کی حشر کی صحیح معنوں میں فکر کی توفیق نصیب فرما. دنیا میں ہماری جتنی بقیہ زندگی رہ گئی ہمیں نبی علیہ السلام کے مبارک سنتوں کے مطابق اپنی بقیہ زندگی گزارنے کی توفیق نصیب فرما. اے اللہ تمام عالم اسلام کے لیے خیر کے فیصلے فرما. بالخصوص اس رمضان کے مہینے میں ہمارے جو مسلمان بھائیوں نے ماشاءاللہ لاکھوں کی تعداد میں تقریباً 40 لاکھ کی فگر آ رہی ہے کہ انہوں نے حرمین میں ماشاءاللہ عمرہ ادا کیا. اے اللہ سب کو اپنی شان کے مطابق جزائے خیر نصیب فرما, سب کی عبادتوں کو ریاضتوں کو قبول فرما, کاوشوں کو قبول فرما. اے اللہ حرمین شریفین کی حفاظت فرما اور ہمیں بھی بار بار حرمین شریفین کی زیارت نصیب فرما. اے اللہ مسجد اقصیٰ کی حفاظت فرما. اے اللہ تمام عالم اسلام کے لیے خیر کے فیصلے فرما. بالخصوص اس مہینے میں جتنے بھی خدام نے خدمتیں دی, حرمین میں ہو, دیگر مساجد میں ہو, عالم اسلام کے چھپے چھپے میں ہو, اور خصوصاً جو ہماری گارڈ کھڑی ہوتی ہے ہماری حفاظتوں کے لیے, ابھی بھی اس وقت پروٹیکشن کھڑی ہے, دل سے ان کے لیے دعا کرے. اے اللہ ان سب کو اپنی شان کے مطابق جزائے خیر نصیب فرما. یہ ہماری خوشیوں کے لیے اپنی خوشیاں قربان کرتے ہیں, سب کے لیے دعا کرے. اے اللہ ان سب کو اپنی شان کے مطابق جزائے خیر نصیب فرما. اپنی ماں بہنوں کے لیے دعا کرے کہ جنہوں نے بغیر کسی وجہ کے اور دل سے انہوں نے ہماری خدمتیں کی. سحری میں ہمارے اٹھنے سے پہلے یہ لوگ کھڑے ہو جاتے تھے, ہمارے لیے سحریاں تیار کی. افطاری میں ہم آرام کر رہے ہوتے تھے, انہوں نے ہمارے لیے افطاریاں تیار کی. اے اللہ اپنی شان کے مطابق ہماری بہنوں کو, ہماری ماؤں کو جزائے خیر نصیب فرما. اے اللہ اپنی شان کے مطابق انہیں جزائے خیر نصیب فرما کہ انہوں نے ہماری بے لوث خدمت کی. اے اللہ اپنی شان کے مطابق جزائے خیر نصیب فرما. اے اللہ تمام عالم اسلام کے لیے خیر کے فیصلے فرما. اے اللہ بڑا اجتماع ہے اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے پوری زندگی جو خیر اور بھلائیاں آپ سے مانگی, اے اللہ ان تمام بھلائیوں کے ہم درخواست گزار ہیں, وہ تمام خیر اور بھلائی ہمارے لیے مقدر فرما. اللهم انا نسألك من خير ما سألك منه نبيك محمد صلى الله عليه وسلم, ونعوذ بك من شر ما استعاذ منه نبيك محمد صلى الله عليه وسلم, وأنت المستعان وعليك البلاغ ولا حول ولا قوة إلا بالله. جزا الله عنا سيدنا محمد صلی اللہ علیہ وسلم ما هو اہلہ برحمتک یا ارحم الراحمین. میری جانب سے تمام حاضرین مجلس کو دل کی گہرائیوں سے عید الفطر مبارک ہو.